مصطفى نہ ہو تو پھر دہر میں کیا رکھا ہے ایک سلوان کا بڑو بلند آواز لینا کڑلے اذان ہے چھ والی پڑھ چلو بڑا ٹائم ہے بک دے نہیں کتنے ایک دم میں پانچ قصیدے نعت اللہ لا کے پڑھ لے سبحان اللہ پڑھو ایک سونی سونی سلوان بلند آواز لینا اجازت ایک سونی دی نعت پڑھنا نوی نعت خوبصورت انداز ہے خوبصورت رنگ ہے پڑھی دی نعت ایک سلوات پڑھو بلند آواز دے نال آ سونا شان مصطفیٰ یعنی جناب محمد مصطفیٰ دا کیا شان ہے کیا مقام ہے اج جناب کو سنائی ہو گیا آ سناوا شان مصطفیٰ آ سناوا شان مصطفیٰ اس نا
مقام سیوس محمد دا سبحان اللہ اس سونے نبی دا جیندی جتی عرش تے جا سبحان اللہ دا پیا عرش تے نہ لین جس دی گئی عرش تے نہ لین جس دی گئی جگتے او سلطان مصطفی طاقت میں لیندا کھڑا سور میں کھڑا لیندا تے بندے بجلی تو پریشان پریشان ہوا تے میں لیکن میں ٹھیک کھڑا تو سمو جے بیٹھے ہو چہرے اپنے ٹھیک کرو وا سونا وا شان مصطفی سونا وا شان جڑا ہر خوش نہیں او کدا خوش ہو شان سونا جان مصطفی
سهزي شان مصطفى صلى الله عليه وسلم.